بارشوں کے موسم میں تم کو یاد کرنے کی عادتیں پرانی ہیں، اب کی بار سوچا ہے کہ عادتیں بدل ڈالیں، پھر خیال آیا کہ عادتیں بدلنے سے بارشیں نہیں رکتی۔ بارش کا لطف چاہے آپ بھیگ کر لیتے ہوں یا بالکنی میں بیٹھ کر گرتی ہوئی بوندوں اور چمکدار آسمان کو دیکھ کر لیتے ہوں، لیکن صاحب اس لطف میں مزید اضافہ تو تب ہو جاتا ہے جب آپ برسات کے موسم پہ لکھی شاعری سنتے ہیں۔ منیر نیازی صاحب کا شعر ہے، گھٹا دیکھ کر خوش ہوئیں لڑکیاں، چھتوں پر کھلے پھول برسات کے۔ اردو شاعری میں موسم برسات کو یوں تو ایک سہانے، دلفریب اور رومانی موسم کی حیثیت سے شہرت حاصل ہے، لیکن اس موسم کو مختلف معنی بھی دیا گیا ہے۔ کچھ شعراء کے قریب بارش کا موسم ایک رومانٹک قدرتی موسم ہے جو اپنی منفرد مزاجی کے باعث ایک شاہکاری مظہر ہے، لیکن کچھ کے نزدیک غموں اور آنسوؤں کو بارش سے تشبیہ دی گئی ہے۔ آئیے ملاحظہ فرمائیں برسات کے خوبصورت موسم کو موضوع بناتی ہوئی شاعری۔ پتے پہ گری بارش کی دو بوندیں، جیسے صدف سا سی تیری دو آنکھیں، موسم ابر ہو صبح بھی ہو، گل ہو گلشن ہو اور تو بھی ہو۔ برسات میں بھی یاد نہ جب ان کو ہم آئے، پھر کون سے موسم سے کوئی آس لگائے۔ برسات میں بھی یاد نہ جب ہم ان کو آئے، پھر کون سے موسم سے کوئی آس لگائے۔ برسات کے آتے ہی توبہ نہ رہی باقی، بادل جو نظر آئے بدلی میری نیت بھی۔ اب کے بارش میں تو یہ کارِ زیاں ہونا ہی تھا، اب کے بارش میں تو یہ کارِ زیاں ہونا ہی تھا، اپنی کچی بستیوں کو بے نشاں ہونا ہی تھا۔ کیف پردیس میں مت یاد کرو اپنا مکان، کیف پردیس میں مت یاد کرو اپنا مکان، اب کے بارش نے اسے توڑ گرایا ہوگا۔ تیرے رخسار پر چھینٹے بارش کے دیکھ کر ایک زمانہ پریشان ہے، تیری لٹوں کی الجھنوں کی پوروں پر میرے دل کی ہر دھڑکن قربان ہے۔ یہ بے نیازی، یہ بے رخی، ہماری زندگی ہم ہی سے بدگمان ہے۔ برسات کی راتوں کا کچھ تو خیال کیجیے، چند لمحوں کی چاہت ہے، کچھ دل کا آرام ہے۔ تم میرے پاس تھے اور میں تیرے پاس تھا، خواب و خیال کا ایک حسین پل تھا، بے جھجک جس پہ ہم آتے جاتے۔ اچانک ہی ابر باراں کا رنگ بدلا، شکایتوں کی بارش ہوئی اور سیلاب میں وہ پل بہہ گیا۔ ساتھ بارش میں لیے پھرتے ہو اس کو انجم، ساتھ بارش میں لیے پھرتے ہو اس کو انجم، تم نے اس شہر میں کیا آگ لگانی ہے کوئی؟ تو کہیں بھیگتا نہ ہو تنہا، تو کہیں بھیگتا نہ ہو تنہا، ایک دھڑکا لگا گئی بارش۔ تو کہیں بھیگتا نہ ہو تنہا، ایک دھڑکا لگا گئی بارش۔ وقت رخصت تجھے نہیں معلوم، وقت رخصت تجھے نہیں معلوم، کتنے آنسو چھپا گئی بارش، کتنے آنسو چھپا گئی بارش۔ قطرہ قطرہ گری مگر پھر بھی، قطرہ قطرہ گری مگر پھر بھی، زخم گہرا لگا گئی بارش۔ دور تک چھائے تھے بادل
दूर तक छाए थे बादल और कहीं साया न था। इस तरह बरसात का मौसम कभी आया न था। वो तेरे नसीब की बारिशें किसी और छत पे बरस गई। दिले बेखबर मेरी बात सुन, उसे भूल जा, उसे भूल जा। याद आई वो पहली बारिश जब तुझे एक नजर देखा था। बारिश हुई तो फूलों के तन चाक हो गए। बारिश हुई तो फूलों के तन चाक हो गए। मौसम के हाथ भीग कर सफाक हो गए। बारिश हुई तो फूलों के तन चाक हो गए। मौसम के हाथ भीग के सफाक हो गए। बादल को क्या खबर कि बारिश की चाह में, बादल को क्या खबर कि बारिश की चाह में कैसे बुलंद बाला शजर खाक हो गए। चलते हो तो चमन को चलिए, कहते हैं कि बहारा हैं, पातथरे हैं, फूल खिले हैं, कम कम बादो बारा हैं। ऐ अब्रेतर तू और किसी समत को बरस, इस मुल्क में हमारी है ये चश्म तर ही बस। जुल्फ शब रंग की घनघोर घटा से छनकर पड़ रही है किसी चेहरे पे तबस्सुम की फुहार। जैसे बरसात की रातों में चमकते जुगनू या शबे माह के ऐवान में बजता है सितार। तमाम रात नहाया था शहर बारिश में, वो रंग उतर ही गए जो उतरने वाले थे। बारिश के मौसम में एक तन्हा दिल जले आशिक की नदा सुनिए। क्या खाक मजा आएगा जब यार नहीं है पहलू में, तो आग लगे इस मौसम को, कोई नाम न ले अब बारिश का। यूं बरसती है तसव्वुर में पुरानी यादें, यूं बरसती है तसव्वुर में पुरानी यादें, जैसे बरसात के रिमझिम में समा होता है। आए कुछ अब्र कुछ शराब आए, आए कुछ अब्र कुछ शराब आए, इसके बाद आए जो अजाब आए, इसके बाद आए जो अजाब आए। कर रहा था गमे जहां का हिसाब, कर रहा था गमे जहां का हिसाब, आज तुम याद बेहिसाब आए, आज तुम याद बेहिसाब आए। मज़ा बरसात का चाहो तो इन आँखों में आ बैठो, स्याही है सफ़ेदी है, शफक है अब्र बारां है। बरसे बगैर ही जो घटा घिर के खुल गई, किसी बेवफा का अहद वफा याद आ गया। बारिश में भीगते हुए झोंके हवा के थे, वो चंद बेगुमा से लम्हे बारिश के थे। गालिब छूटी शराब पर अब भी कभी कभी, गालिब छूटी शराब पर अब भी कभी कभी, पीता हूँ रोज अब्र ओ शब महताब में। मैं थका हारा था इतने में जो आए बादल, किसी मतवाल ने चुपके से बढ़ा दी बोतल। उफ वो रंगी पुर असरार ख्यालों के महल, ऐसे दो चार महल और बना लूं तो चलूं। न जाने बादलों के दरमियाँ क्या साजिश हुई, अपना ही घर मिट्टी का था अपने ही घर बारिश हुई। ये बारिशें भी तुमसी हैं, जो बरस गईं तो बहार है, जो ठहर गईं तो करार है। बन के बादल बरस जाओ तुम, बन के बादल बरस जाओ तुम, दिल की सूखी नदी के बन के बादल
بہت اچھا شعر ہے. بن کے بادل برس جاؤ تم دل کی سوکھی ندی کے لیے. دل کی سوکھی ندی. واہ کیا استعمال کیا ہے بھائی. واہ زندہ باد زندہ باد. بن کے بادل برس جاؤ تم دل کی سوکھی ندی کے لیے. دل کی سوکھی ندی کے لیے. بہت اچھا ہے. روئے کسی کے بہت اچھا شعر ہے. بہت اچھا شعر. کیا بچا آدمی کے لیے. زندگی بھر نہ بھولے گی ایک برسات کی رات, ایک حسینے سے ملاقات کی رات. برسات اور شاعری کے سلسلے کو یہیں ختم کرتے ہیں اور چلتے چلتے ایک اہم بات آپ کو بتاتے چلیں. جب بھی بارش کا موسم ہو اور بوندوں کی شرارت اپنے جوہر دکھائیں تو آلو اور پیاز کا اخلاقی فرض بنتا ہے کہ بیسن کی دبیز چادر اوڑھ کر مسالوں کے جھومر سجائے تپتے تیل میں چھلانگ لگا دیں. یہ انسانی سماج کے لیے ان کی وہ قربانی ہوگی جسے تاریخ ہمیشہ یاد رکھے گی. یہ دولت بھی لے لو, یہ شہرت بھی لے لو, بھلے چھین لو مجھ سے میری جوانی, مگر مجھ کو لوٹا دو بچپن کا ساون. وہ کاغذ کی کشتی, وہ بارش کا پانی.